جیڑھا جانور قربانی تے کسدے، تہاݙی ساݙی پٹی دے اتے زیادہ تر ڳاوا مال کسدے، مانجھا کسدے یا اٹھ کسدے۔ ساݙی پٹی دے زیادہ تر کیڑھا مال کسدے؟ ڳاوا۔ یعنی ڳاں دی نسل ساݙے کولوں قربانی تے زیادہ کسدی ہے۔ سیاݨے بزرگ وے، سمجھدار ڄٹ ٻیٹھے وے۔ ڳاں جیڑھلے ویاندی ہے، پھل کتنے ݙیندی ہے؟ ہک، قدرے ݙو، ورنہ ہک۔ تے ٻیا ہک جانور ہے جیندا ناں ہی نہیں سڳیندے، اوندی نسل جیڑھلے ویاندی ہے، 8، 8، 10، 10۔ علماء تاں میرے نال ہن، تساں روزہ رکھی ٻیٹھے وے۔ آپ ہی لاؤ، سڳ آہدے وے، کلب آہدے وے، ڈاگ آہدن مارکا جیکوں۔ اوندی نسل جیں ویلے ویاندی ہے، پھل 7، 8، 9، 10، 11، 13۔ حیرانگی دی ڳالھ ہے، جیندی ڄمدوں لا تعداد ہے ڈھیر، او نظر آندے نہیں، تے جیندی ڄمدوں لا تعداد ہے تھوڑی، او ماندے نہیں۔ ایویں ہے یا کوئی نہ؟ ڳاں دی نسل آوݨ تعداد گھٹ ہے اوندی، لیکن اڳوں ماندے۔ بھاݨے آباد ہن، امباہ آباد ہن، بندروں واہ واہ ہن، لیکن پلیت جانور ہونی، ہکو ݙکا جیڑھا کوئی شکاری دے ہتھ چڑھ ڳئے، او تاں قبول فرمائی پئے۔ ایویں سمجھا، کئی ویلے ݙیہدے ہیں نا، ہک بھکن چلئی پئے، ٻیا پچھوں کتے کوں ادھ اچ ملے پئے تے کھکھاڑی اتے گھس۔ اوندی ٻوتھی تے نہ آکھو، ٻوتھا آکھو۔ تہاݙے پاسے ہن؟ ہن، لکھ لعنت۔ جیڑھے اپݨی ٻوتھی کتے دی کنڈ نال گھسیندن۔ اوویں کتا دھار، رکھوالی واسطے ہی دھار، جانوریں دی حفاظت واسطے ہی دھار، او اجازت ہے۔ لیکن ایہ کوئی اجازت، ایہ پیار ہے۔ آہدے سی گگ دام، میں کہا تیکوں ہݨ لدھے جیندا جی۔ انہیں دی ٻولی کوئی عجیب ہوندی ہے۔ آہدے مولیا تیکوں نہیں پتہ ہے گگ دام ہے۔ تے شریعت کیا کہی، کھیدے پئی رہے۔ گگ دام ول سوئر وی تاں ہے۔ گگ دام مطلب ہے ول خچر وی تاں ہے، فقط ایہ کتا گگ دام ہے۔ جیندے ٻالیں کوں لسی نصیب نہ تھیوے تے ہوندے کتے دیسی گھیو کھاون۔ جیندیاں دھیاں پتر شودے وصل نال روٹی کھاوݨ تے مجبور تھی ٻہاون تے کتا ݙدھ پیندا رہوے، کیا خیال ہے مرݨا نہیں انسان؟ اساں منیندے ہیں رکھوالی آلا کتا جائز ہے، رکھوالی آلا۔ مال دی رکھوالی ہے، رادھی دی رکھوالی ہے، گھر دی رکھوالی ہے۔ ہاں، ہک شکاری کتا جائز ہے جیڑھا تیکوں سیہڑ پکڑ ݙیوے۔ خرگوش نال پہاڑے تے ہرݨ، انہیں دا چیتر لاوے تے تینوں ولا آوے۔ یا ونڄ کے لت رکھ کے کھڑ راہوے، وی توں ونڄے تے ولا ہٹ ونڄے۔ اے ݙیکھاں، اے وی جائز ہے۔ ایکوں ویچ ولا ای جائز ہے، مل گھن ولا ای پیسہ جائز ہے۔ مطلب حلال جانور دے شکار والا کتا، یا گھر دی رکھوالی آلا، مال دی حفاظت آلا، رادھی دے تحفظ آلا، اینجھا کتا گھنݨ وی جائز، ویچݨ وی جائز، ویچ کے پیسے استعمال کرݨ وی جائز۔ سمجھ آ ڳئی ڳالھ ہے کوئی نہ؟ باقی شغلی کتا اور جیڑھا رچھ تے چھوڑیا ونڄے، حالانکہ حدیث نہی رسول اللہ عن التحریش بین البہائم، نبی سائیں فرمائے، خبردار، ݙنگریں کوں آپت وچ نہ لڑاؤ، ورنہ او جتنی ہک ٻئے کوں ݙکھ ݙیسن، پچھا تیݙے کولوں ویسی جو تیں جانور دے اتے ظلم کروایا۔ لیکن میں پچھݨا اے چاہنا، جیندی ڄمدوں لا تعداد ہے ڈھیر، او نظر آندے؟ ڳالھ سمجھی وے نا؟ مطلب ہے بھونکݨی نسل ڄمدوں لا تے تعداد ڈھیر ہے، لیکن اڳوں کھٹ ویندن۔ تے حلال جانور دی ڄمدوں لا تعداد ہے تھوڑی، او ماندے نہیں۔ تے ݙوجھے نظر آندے، وجہ اے جو ناواں حرامی دا نہیں چلدا، ناواں حلالی دا چلدے۔ ناواں حرامی، حرامی جتنے ہوسن، ایویں کھیرو کھیڑ کھان تھی کے قرب ہے، مطلب ایویں بھردے شردے مر ویسن، حلالی ہمیشہ تر ویسن۔ ناواں حرامی دا نہیں چلݨ دا خدا، ناواں حلالی دا چلسی۔ ناواں ست پتر تے یکے ہن چٹے کافر، انہیں سارے کوں مردود سمجھ، اوہا اوترا کوں وی چنڳا ہے۔ ہووے ہک بلا شک اندھا بھاویں بھینگا، تہجد قضا نہ تھیوے، مبارک ہووی، نسل قیامت تک چلدی رہسے۔ ول جتنے پلیت جانور ہیں، انہاں دا کوئی ٹھیا ٹھکاݨا ہے؟ انہاں کوئی دیرہ، ٻہݨ دی جا، کوئی بندر، کجھ وی کائے نہیں۔ کتھوں وٹے جھلیسن، کتھوں ݙوکلے جھلیسن، پر حلال ہن، عزت نال کھڑے رہسن۔ تے شوق تے ہوندے لوکیں کوں جو میں اشتہاری بݨاں، پولیس والے کوں نتھ مار ݙیواں۔ او تاں اوویں ٹرکول ہن، پر تیکوں گھر نصیب نہ تھیسی۔ دلیر ہن، جیلے بندہ مطلب مر ونڄے یا سارے بھڄے پچھے آہدن، کیا تھی ڳیا سائیں؟ کھڑی اساں آ ڳئے ہیں۔ بھال وے مخلص آ سر دا سائیاں۔ چنڳے کوں سلام، چنڳے وی ہر لائن اچ۔ ہݨ ݙیکھ گھنو، جیڑھا نامی گرامی ہے نا اشتہاری، او شودا گھر نہیں آ سڳدا۔ بیٹھک وساخ تے نہیں ٻہہ سڳدا۔ او کہیں ویلے ٻوٹے وچ، کہیں ویلے جٹے تے، کہیں ویلے جنگلے وچ۔ جے رب نال اور اوندے رسول دے دین نال ٹکر گھندا پئیں، ایویں مرسیں رلدا۔ سکھ دا ساہ نصیب نہ تھیسا۔ ہمیشہ لائن اچ آ ونڄ تے اطاعت اچ آ ونڄ۔ ول جیویں جانوراں کوں عزت ملدی ہے، حضور دے غلامیں کوں وی عزت ملسی۔